كاب بزيك زابير بهيوت منبر مسك زابير كنكا ممات يعيش بسم أبون ودين منفس قدسن حدا أملاخ آمين لو ما عنتي بزعبا قد أستار استخن الزاربين نسو دما مخري دحنا الزبلي مخري دحنا تكنبل كلنا انتي مالتي نحنا متان كندحن أملاخ زقوبرو مفلاتي إزار استزي أبشمون تعبيت كورسات خفيل زوهاب كوانتخون آناقن بحتر زبلن بقليلو أقباب وشتي ساعات زي ملي كهبكم كفتني أملاخ كان مجمريا نعنا زقورة متان كنردا بمنصرتي أبوتات زقلت وزنا ورون تخيدنا كافير ماتا فطرت يوم زجمرن يرو أملاخ كم يابي لغمز فطرنا كالاي فير ماتا خا ودكاتي كاود قدما انتي وصيت ترخيبو سالساي فير ماتا خا دحنت كوينو أملاخ انتي يغيرنا انتي يخعلامو زبلي بزعبا زر استكم هركم كلخو كتصالي مس حكمنا التأساسيري زقلصلكم بفلاي حدا سب ميديكال كتصنع كله ابت مجمرتا 3 عامات سب من مخاني يزصنع ناي نفس وكف اكل قرصي بحرياتو سرحي يصنع عودي قرصي زصنع اناتومي يبحال عودي بحري اكلات زصنع هيستولوجي يبحال سراح اكلات زصنع عودي غا فيزيولوجي يبحال مجمرتا نورمال نغري زصنع بدحريو باثولوجي زبحال عودي تمرتيهم زوزدو ناي حمام سنه فلطت مالتي اب عودي باثولوجي حمام اب قرصن ناتو هيستولوجين ايم زصنع هيستولوجي كمتي زبرني اب تحت ميكروسكوب زرع خوينو بحريا زصنع عودي سراحن اب تاكل زمصو صلوايم كازصنعو ثلاثه نغرات قرصيلنا نابنت كبد حبيطو خبل يخيل حكيم اسمرمرك حبت الله كيبل بحرياوي قرص خبد زي فلت انت خوينو خمي ابيلو حبيطو وي تغديلو خبل يخيل بدحريو سامبل وسيدو اب تحت ميكروسكوب مسمرمرو كم زي الله يبل كم يابل كافيديتكا بحرياوي قرص ني حاده تشو نهله قرص تشو ناي زحممك نهله يبلنا سالساي درجه زمصخا فيسيولوجي زخا سرح ناي تاكل صقام كهلو خلوي ناي صلام كبد انزيم لعيلو يبلكا لعيلو خمزلو خمي يابل كافيديتكا ناي نورمال سلاز فلطوي ايكون عندي اسخم تفلطو ابنت كبكم مقط ناي حدا سب 37 تبصيح يزقا نادي 37 دغري ازي تحوتي كاب كندي زشغل كاب ميتي ناي حدا سب مقصبنتو لعيلون تحيتون كميا بليز فلت اذ نورمال زبها المقصبنت مزفلتي سلازي بمجمرات نورمال كنفلت قالنا بدحري حمام زمصو صلوا قصر 3 خا حكيم مصيو كحكمنا كله انتي تعلمو نابت نورمال ملاسي نابت نورمال مملاس كابو زحلف ايكونن حدا سب ايدو تسير له نبل نمنتاي ناب حكيم زخيد متان كتعيدي ويس منقبقبا معبيلو كم زنفر مقباري كتعي حكي أملاخ دما مسانا خومي يجيرو بحادة فلوت باري فتيرنا بدحريو حاتيات تسألينا سلازخا نابت زنبرنا مسلي كمال سنة دلي سلازخا أوازي مانا نقدام نابتي ناي مجمرتا بوتو مليسو نبل اتيك سعنابتناي مجمرتا مسلي نملس أملاخ بقداونا زحزنا مسرح مخرد احنا التبايلي يتصوع نزناي حويت مدرخ كتستوعلوا لكم حداش مزمور تزرقحت الله نابتناي مجمرتا ملكع داقماي ملساني
እንዳበሉ ዝምሩ አለው ጽብቕት መዝሙር እያ ናብቲ ናይ መጀመርያ መልክዕ ዳግማ ይምለሰኒ ካብዚ ንላዕሊ ዝደልየ የብለይን ኣብ ምኽሪ ድሕነት ናይ ምጽባቕ መስርሕ ኣይንደልን ኢና ምኽንያቱ ወዲ ሰብ ሙሉእ ኮይኑ ተፈጢሩ ቅዱሳን ኣቦታትና ሕቶ ሓቲቶም መልሲ ሂቦምሉ እዮም ኣዳም ሙሉእ ኮይኑ ተፈጢሩ ወይስ ጎደሎ ኮይኑ እንታይ ይመስለኩም ኣስተውዕሉ እዚ ሕቶ ኣደናጋሪ ሙሉእ እንተኮይኑ ከም ኣምላኽ ይኸውን ኣሎ ጎደሎ እሞ ኣምላኽና ጎደሎ ነገር ይፈጥር ድዩ እንታይ ይመስለኩም ኣቦታት እንታይ ኢሎም መስለኩም ኣምላኽ ንሰብ ክፈጥሮ ከሎ ሙሉእ ገይሩ ይፈጢርዎ ግናኸ ንምልኣት ክዓቢ እውን ተጸዊዑ እዚ ኣባህላ ሰውዒልኩም ዶ ሙሉእ ገይሩ ፈጢርዎ ግናኸ ንምልኣት ክዓቢ እውን ተጸዊዑ ይኹን ዳ እምበር እዚ ንምልኣት ክዓቢ ዝተጸውዐ ብምኽንያት ሓጢኣት ካብ መጀመርቱ ደው ኢሉ እዩ ኣምላኽ ጉሩም ገይሩ ምስ ፈጠሮ ንምልኣት ንምዕባይ ተበገስ ኢልዎ ንሱ ግን ወዲቑ ስለዚ ካብ ውድቀትና ከተንስኣናን ናብ ምልኣት ክመልሰናን ናብ ምልኣት ንምዕባይ ክዕድመና ናብ ክርስቶስ ምምጻእ የድልየና ነይሩ ንምልኣት ዕቤት ዝብል ኣምር መጽሓፍ ቅዱስና ክገልጾ ከሎ ኣብ መጽሓፍ ዘፍጥረት ኣብ ምዕራፍ 1 ፍቕዲ 6 ብመልክዕና ከም ምስልና ሰብ ንግበር ኢሉ ክልተ ቃላት ኣለዋ መልክዕን ምስልን ብድሕሪ ጎይታ ነቲ ምኽሪ ክፍጽሞ ከለኻ ኣብ ፍቕዲ 27 ኣምላኽ ድማ ብመልክዑ ሰብ ፈጠረ ብመልክዕ ኣምላኽ ፈጠሮ ኢሉ ብምስልና ዝብል ኣይተጠቀመን ገለ ቅዱሳን መልክዕን ምስልን ሓደ ትርጉም ኣለዎም ኢሎም ካልኦት ግን ኣይፋሉን ፍልለይ ኣለዎ ኢሎም እንታይ ትፍልልይ ብመልክዕና ዝብል ቃል ናይ ምልኣት ምልክት እዩ ምስሊ ግና ንዕኡ ምምሳል ማለት እዩ ሙሉእ ንምዃን ተጸዊዑ ብመልክዑ ክፈጥረና ከሎ ንሕና ክንገብሮ ኣይከኣለናን እዩ ንሱ እዩ ዝፍጽሞ ምስልና ዝብል ቃል ግን ንዕኡ ክንመስሎ ዝተጸዋዕና እዩ ዘመልክትና ተረዲኣትኩም ንሱ ብመልክዑ ስለ ዝፈጠረና ንኣምላኽ ምስጋና ነቕርበሉ ግናኸ ንዕኡ ንምምሳል ንገዝግዝ ንኣምላኽ ምምሳል ማለት ድማ ሰናይ ዘበለ ምግባር እዩ ኣምላኽ ሰናይ ስለ ዝኾነ ስለዚ ኸ እቲ መልክዕ ሙሉእ እዩ ምምሳል ግን ነቲ ምልኣት ምምላእ እዩ ንምልኣት ምዕባይ ወዲ ሰብ ምስ ወደቐ እቲ መልክዕ ከይተረፈ ተባላሽ እዩ ንኣምላኽ ምምሳልካ ኣዝዩ ከቢድ መስርሕ ኮይኑ ሰብ ንኣምላኽ ክመስለሉ ዝኽእል ምንም ዓቕሚ ተሳኢንዎ ስለዚ ኸ እዩ ኣብ ብሉይ ኪዳን ዝነበሩ ቅዱሳን ኣዝዮም ውሕዳት እዮም በጻብዕቲ ዝቝጸሩ እዮም ኣብ ሓድሽ ኪዳን ግን ኩሉ ቅዱስ ኮይኑ እዩ ኣብ ራእይ ዮሃንስ ነቶም ዝደሓኑ ክጠቕሶም ከሎ ነቶም ናይ ብሉይ ኪዳን ቅዱሳን ቁጽሮም ይነግር እዩ ካብ ነገደ እከለ 12,000 ተሓቲሙሉ ካብ ነገደ እከለ 12,000 ተሓቲሙሉ ኩሎም ካብ 144,000 ኢልዎም ናብቶም ናይ ሓድሽ ኪዳን ምስ መጸግነ እንታይ ኢሉ ብድሕሪዝ ድማ እንሆ ካብ ኩሎም ኣሕዛብን ዓሌታትን ብዘሎ ቋንቋታትን ሓደ እኳ ክቆጽሮም ዘይክእል ይብል እዚ ማለት ካ ጸጋ ምስ በዝሐ ንኣምላኽ ምምሳል ዝከኣል ኮይኑ ማለት እዩ ክርስቶስ ካባይ ተማሃሩ ስለ ዝበለ እምበኣር ሕጂ ካብታ መጀመርታ ፌርማታ ዝኾነት መልክዕ ንበገስ መልክዕ ኣምላኽ እንታይ ማለት እዩ ንኣምላኽ ምምሳል ማለት ንባህሪ ኣምላኽ ምምሳል ማለት እዩ ምስሊ ክንብል ከለና ንኣብነት ኣብ ሰባት እንተመጺና ሓደ ቆልዓ ልክዕ ነብኡ መሲሉ ክውለድ ይኽእል እዩ ስእሊ ብኡ ኣብ ጥቓቲ ቆልዓ ኣምጺኻ እንተኣናጻጺርካዮ ልክዕ ነብኡ ክመስል ይኽእል እዩ እንዳ ዓበየ ምስ መጸ ምስሊ ገጹ ልክዕ ናይ ኣቦኡ እንዳወሰደ ይመጽእ ካብቲ ዘሕዝን ግን እቲ ቦ ደግነት ዝመልኦ ክኸውን ከሎ ወዲ ግን እከ ይኸውን ስለዚ ኸ ዝረኣየ ዘበለ ኣይጋግዮን እዩ እዚ ወዲ እከለ እዩ ይብል ግን እንታይ ደኣ ኮይኑ ናይ ኣቦኡ ዘይወሰደ ኣቦኡ ደጊ ሰብኣይ ኸ ይብል ፍልሊ መልክዕን ምስልን ሕጂ ተረዲእኩም ዶ ንሕና መልክዕ ኣምላኽ ኢና ክበሃል ከሎ እንታይ ማለት እዩ ኣምላኽ ዓይኒ ኢድ እግሪ ኣለዎ ማለት ዲ ብርግጽ ኣይኮነን ኣምላኽ መንፈስ እዩ እሞ ንሕና ዳ ኣብ ምንታይ ኢና መልክዑ ኣስተውዕሉ መልክዕ ዝብል ኣምር ክልተ ጨንፈር እዩ ዘለዎ እቲ ቀዳማይ ጨንፈር ንሕና ብልሓት ኣለና ምዃኑ እዩ እቲ ካልኣይ ጨንፈር ከዓ ንሕና ብዙሓት ከንስና ግናኸ ሓደ ኢና ምክንያቱ ኣምላኽ ክንደይ ኣምላኽ እዩ ሓደ
كندي إقونومي سلسته حدا بمخانو سلسته أقاني من مخاني خلكلودي سلسته أقاني بمخانو أملاخ حدا مخاني عكتودي سلازي خازون بحق ملكع زخنا كندي زبزحنا نبزح حدينا سلازي ملكع أملاخ زي أبزن كلتا جنفر أتكينا نحز كم تقويتها بالحز اللو نحنا ون بالحتا اللونا أملاخ فتسم بالحاتي كمتي أملاخ حدا ملكوتاو بهارو خوينو سلسته أقانيم زلو نحنا دما بزحات كنسنا بحدنت حدينا تيبيكال زيكونس ملكعينا بمنصر بالحات انت متينا قدسنا مس يوز تأساسر قدسنا مس بالحات تأساسر دي تأساسرن نمنتاي قدسنا مس بالحات متأسر له نابنت بالحات زي ولهم انسساتات قدساني ناخن سميم نخيل أي كالني سبقنا قدسنا سلازمرت قدوسي نهصانات زيوم نصحات يوم نبلمينا يخون دا أمبر نصحنهم نايدو خمات نصحناينا ننصوا حاد سب قدس كبهال انتو خينو نقدسنا بجزاء فقادو كمرصو لو حجي استوعلو بالحات اب تحتي قدسنا يتقلالي طباب اب تحتي يتقلالي دليت اب تحتي يتقلالي ناصنت سلطان كل زي اب سب زلو مرأيا نايتي اب املاخ زلو بالحاتي اب املاخ بفصم ملكع كخون كله ابانا جن بوسن ملكعي ازي ادم كابز فطرات حزي بالحات كنبل كلنا بزح نجرب تحتي تقللي فلتات نا املاخ بعلو مفلاتن نحنا ولد املاخ مخانن كل زي اب تحتي بالحات يتقلل اتخالاي نتبي حد النتاب بزحي ترى ردينا دو اذن كرت تحسكم انا لهم حراي بدحر زين زمت فيرماتا ودقتي كم وصيت ناي ودقت ملكعنا تبالاش اب ارثوذكساويت بتكريستياننا اتملكعنا طفيو عين بلنينا انتي دا ملكعنا تبالاشينا نبل مغنياتو طفي انتينا سب الحات يبلون ينخ نبل لكع كم انسان مالتي بالحات قنالو بقيقا اقابا متقامكا كقاطم يخيل سلازي خاي تبالاش بالحات قنالو ابتم اوكياتن بهلاوي املاخ زي امنو قيترفلو بالحات اللوم قناخ بقيقا مقديم تقومولو باتي املاخ زلي يكونو زملالسو كابزتر على خاء حادنت أبزحي فتصم زي كأل كوينو أزيو كبيد أب قبرك وعل زي كأل كوينو أب سباز زلو قلس حدا خابت مرتوعي سلازخ أملكع تبالاش باب النت جيرنا نرأيو كمتي أب حكمنا تشجر انتاي نمفلات كابدم نايتي زحايا مسب سامبل وسيدنا مايكروسكوب نمرمرو كو مخا ود سب بالشو بحر ترخيبو بخامي مسحاوك حبر يكالن ليتن معلتني باس أكابيو نزلو سبازيت أورم كينو بالشو بحرو خينو كاب مسارتو جن مسبت أيو كم زحبر كيني تفتيرو سلازي قال إيرار علو قطر خلته بالحات مجدود فيو بالحات مجدود زي سحاتو اللي مجمر ملكت كل سب ناب أملو خطاوت مقعزي نهز نبارو لزبن أب النت نوسد نوح أبتم ولداتو تصادق خمس نبريز نقرنا مصحف قدوس كسا أملاخ ما يهي أمتينو خلو أطفيو نوهن دو كنترايزة ترف كوينو أب زمن اللوت عدم اللي تتفيا أب زمن أبراهام كل سب تعود كمل لخ كله أملاخنا أبراهام كابتهز بأوتيو أب كالي سفر أغميت ومتان بوهم كيتسلو أملا عالم أملخ تعود نيرو نا أملاخ زفلت أسبا ينبرن كاب مسارتو أملاخ بالحد كبنا خلو نعو متان كنفلت أيليو كالا أيكونن سلازي سب كله كفلت إنك معبلين جميرو كاب زمن إمنا تحيزو حوي خطكم هنساتات كهنسن كمعبلين جميرو ما أليازي بولو كاب اكزيابير أبو أغن ريحيقو ترخيبو سب اللي حكوينو تفيد رخبك كابوز رحاق أنتو خوينو تاي ربحالو
اتستقصني ابتحت بالحز خطت وان تبالاشو طبب تنكول كوينو مستوعال كألا تسامي اتشرح زقبر نسابات نداتالي ولا حدا سب زي فلت أسب مستوعال تسامي سلطان عبلال النت تسامي كلو أملاخاوي ملكع تبالاش سب كمتي أملاخ زبالحاتو أبكن الزبالحاتن زمهزن كفو كمهز جميرو سلازي تملكع تبالاشو أي بمنت بالحات كمتي مخر أملاخا مقبار أجامو بركتو أي بزح كنسو بحاده خوينو قصالي أبقلز آتيو وتسيت نايتي آدم زتقاقيو ازي كنت قصص صنحنا وتسيتا تاقاتيمو ازي بلشو بهاري الناس صوعنايو بزي كازي بلشو بهاري كن كال نيرو نسو دم أملاخ كابا مستبلع موت كتموتي خيلو نيرو حاراي حجك حتى كمي قدمي ملاسكم حسولا اتي آدم تفاريد وزنا برموت مقطعت دينيرو ويس وتسيتي بتخكل ماليسكم كلتي ينيرو وتسيتي تزقوبرو مقطعتها لي ترديكم وتسيت نايت زقوبرو قبري موت زبال مقطعتها لي اتي اب آدمن زور انزور دموت وتسيت راي زيكونس مقطعتون يوزنا برا آدم مسحاته أملاخ ماتيو مدري بزعبخا رقمت تخون كل زبان هيوتكا انجيرا خابا بتصعرق تبليعخا اشوخ انتو خربان توبقللكا مريتي خامو نام مريت دما تملس نسخ دما هيوان ازس لزقبركي مكراخن تعرت انسخنا زي كبزيحي مبالو ناي مقطعت مراغتي اب قداسي كي ترفه اوغويتان مقطعتي نابدحنت لويت كايوينا نبل مقطعتي سلازخونه بقدي كفتسمو اللو وتسيتي مبالن وتسيتن مقطعتن مبالن فللي متان كردا الناس توعلو نابنت نحدا سب زاماي سمس لزلوي تستيان تيليو نسو خاستيوا بدحريو كبدو غريصوا تساقي مويتلو نبل ازو وتسيدي ويس مقطعتي مقطعت ديكونس وتسيتي وتسيت نايتي ستخيا سمي تساقيخا نحدا سب شجاراي تتكخ سامبوخا خقود أكايتو بلمو نسو قنشالة بمبال كسع سامبو تقولولو زخون دحر متكاخ ناي سامبو كانسر يقبر إذا حجو تسيدي مقطعتي برقز وتسيتي كم زحمم ما بلعلي يستبين فردينا برن كما سردو تفولتو ديخم حتيات آدم كاب أملاخ مقطعتي زي بلو وتسيتو موت راين تزخون أبكند آدم زموت أكال كهلو عمد لين نيرو كريستوس مومات عمد لين كريستوس قن من تاي مويتو قدسات ناتيو ساوارياوي أبتا سقو قالت بالمصحفو نزخولو العناية زلنا نتبتات تغيسو اللو تصبقير كرداكم تدليكم نتا مصحف انبوا عباي مصحف ايكونتن 57 كفلتات يزلوا نفسو كف كفلي كلتا قد زتقاللاي ما أكليت مصحفي انتاي لي مسلكم سب انت زي موت نيرو وتصيتو زفرهن زي معرن مخنه نمنتاي مخنياتو اتي حقنيا زخونه املاخ حساو خوينو مترخبه املاخ كتموتي خيل وصل زنبره سيطان كنتاي لون ادم اي تموتون يخم ادم بلي انت زي موت من حقنيا خوينو مترخبه بلكع سيطان سلازي خاي قدسات ناتيوس توصيت زي معرن زفرن مخنه زبله نمنتاي زفره مخنه ات ابو حسوت سيطان حقنيا أبو حقي خاء حساو مخنه سلازي خايو وي آدم وي كال سبب كندخ موز نبرو تبجاونت مالتي سلازي خاء مصحف قدوس عصب حاتيات موتي قبل كله مسود سيئت كن مدبون غيلنا عصبي قبرخا وسيتكا
ግናኸ ብድሕሪ እንታይ ኢሉ ግናኸ ብዘይ ምፍሳስ ደም ንምንታይ ብምፍሳስ ደም ፍርዲ ብግዲ ክፍጸም ስለ ዘለዎ ኣብ እንዳ ፖሊስ ፈጻሚ ፍርዲ ዝብል ክፍል ኣሎ ብዛዕባ ሰሚዕኩም ትፈልጡ ዶ መስርሕ ምፍጻም ፍርዲ ማለት ዳኛ ኣብ ህላዌ ይኹን ብኩራት ናይቲ ተኸሳሲ ፍርዲ ክብይን ከሎ ማለት እዩ ተኸሳሲ ብዝኾነ ምኽንያት ከምልጥ መተን ከይፍትን ዝተበየነ ፍርዲ ካብ ሃለወ ግን ብግዲ ክፍጸም ኣለዎ እንተዘይ ኮይኑ ግን ፍትሒ ጽቡቕ ሽም ኣይኮነን ካብ ሓደ ዞባ ናብ ሓደ ዞባ ክንጓዓዝ ከለና ተፍቲሽ ናይ ሮንዳ ከም ዘሎ ንፈልጥ ኢና እቲ ተረኛ ፈታሽ እንታይ ዝገብር ሰባት ካብ መካይን ወይ ኣውቶቡሳት ኣውሪዱ መንቀሳቐሲኦም ይፍትሽ ስሙ ኣብ ናይ ገበን መዝገብ እንተጸኒሑ ንዓ ፍርዲ ለካ ይበሃል ኣይኮነን እንዲ ኣብ ቤት ፍርዲ ዝተዋህበ ብይን ክፍጸም ኣሎ እንተዘይ ኮይኑ ንፍትሒ ሽሙ ምብልሻዊ ስለዚ ቃልኣት ናቴዎስ ሃዋርያ ከም ዘግልሖ ተሓታትነት ጉዳይ ከም ዘሎ እዩ ንርእሰይ ሞት ኣምጻእ ኮይና ንብል ኣብ ቅዳሴ ስለዚ ናይ ተሓታትነት ጉዳይ ኣሎ ኣዳም ድማ ጉዳዩ ብሞት እዩ ተሓቲቱ ፍርዲ ሞት ነይርዎ ብግዲ ኻ ክፍጸም ዘለዎ እዩ ምኽንያቱ ትፈራዲ መን እዩ ትፈራዲ ኣምላኽ እዩ ኣብ ዓለማዊ ዳኒነት እቲ ዳኛ ፍርዲ ክብይ እንከሎ እቲ መንግስቲ ንፍርዲ ክፍጽመሉ ኣለዎ ይኮነ እንዲ ከምኡውን ኣምላኽ ፍርዲ ክብይ እንከሎ ብግዲ ክፍጸም ኣለዎ ከይዲ ድሕነት ክንዝርዝሮ ከለና ከመይ ኣቢልና ከም ዝተፈጠርና ይመጽእ መጀመርያ ሓጢኣት ከኣባና እንታይ ጽልዋ ኣምጽኡ ምስኣ ተወሳኺት ዓስቢ ሓጢኣት ሞት ምዃኑ ይትረስዑ ዝወረደ ጽልዋ ኣሎ ንሱ ድማ ውጽኢት እዩ መቕጻዕቲ ድማ ኣሎ ሓደ ዘይ ሓላፍነታዊ ሰብ ብልዑል ናህሪ መኪኑ ይዝውር ኣሎ ንበል ኣብ ማእከል ከተማ ሓደጋ ፈጺሙ ናይዚ ሓደጋ ውጽኢት ሓደ ሰብ ጉድኣት ወሪድዎ ንብረት ከዓ ተሓምሺሹ ኣብዚ ጉዳይ ኣምቡላንስ ድያ ክትመጽእ ወይስ ፖሊስ እዩ እቲ ፖሊስ እንታይ ክገብር ነቲ ጉዳይ ክምርምር እታ ኣምቡላንስ ከ ረድኤት ክህብ እዩ እምበኣር ነዞም ክልተ ክርስቶስ ኣብ መስቀል ፈጺሞም መርማሪ ሓደጋ ኣሎ ናብቲ ቦታ መጺኡ ሰብ ስለ ዝጎዳእኻ መቕጻዕቲ ኣሎ ሴማፎሮ ስለ ዝሰበርካ ከምኡውን ናይ ህዝቢ ንብረት ስለ ዘዕንኻ ገንዘባዊ መቕጻዕቲ ኣሎ ካይሉ ክስኺ ይጽሕፍ ዳኛኻ ማእሰርትን መቕጻዕትን ኣሎ ኢሉ ፍርዲ ይህ ሓቀይ እንዴ ቅድሚ ናብ ቤት ማእሰርቲ ምኻዱ ግን ሕክምና ወሲዶም መስበርቲ ዲ ዘለዎ ቁስሊ ሪኦም ኩሉ ነገር ቸጊሮም ይሕክምዎ ኣብ ምኽሪ ድሕነት ከዓ ክልተ ኩርናዕ ጠመተ እዩ ዘሎ እቲ ሓደ ናይ ፍርዲ ኩርናዕ ክኸውን ከሎ ምፍጻም መሰርሕ ፍርዲ ዝብልናዮ እቲ ካልእ ኩርናዕ ድማ ካብ ውጽኢት ሓጢኣት ክንሕከም ከም ዘለና እዩ እዚ ዝጠቐስናዮ ሰንሰለታዊ መገዲ ሒዝኩም ኣለኹም ዶ ከመይ ኣቢልና ተፈጢርና መልክዕ ኣምላኽ እዚ ኸኣ ክልተ ጨንፈር ኣለዎ ይትረስዖ እቲ ሓደ ብልሓት እዩ እቲ ካልኣይ ከዓ ከም ብዝሕና ሓደ ክንከውን ከለና ብድሕሪ ውድቀት መጺኡ ከም ውጽኢቱ ከዓ ተሓታትነት ሃልዩ ፍርዲ ሞት ሃልዩ ጽልዋ ናይቲ ዘይምእዛዝ ከዓ ኣብ ባህሪ ሰብ ብልሽውና ተፈጢሩ ሓጢኣትን ሞትን ብልሽውናን ኣዳም ናባና ኣትዮም እዮም እዞም ሰለስተ ክልተ ይኮነን ንምንታይ ሓጢኣት ኣዳም ይህልወና ኣብኡ ኣብ ሕቑ ስለ ዝነበርና ስለዚ ኻዩ ኣብ ቅዳሴ ነዚ ክገልጾ ከሎ እንታይ ይብል ትእዛዛትካ ብቕንእታተመ ምስጣሓስና ወዲቕናን ተባሪርናን ካብዘን ክልተ ቃላት ካብ ዘለኣለማዊ ህይወት ወደቕና ካብ ጸጋገነት ተባሪርና ዝብላ ዓይነተን እያ ውጽኢት ዓይነተን እያ ከመቕጻዕቲ ወዲቕና እንታይ እዩ ወዲቕና እንታይ ውጽኢቱ ሓቀይ ንሕና ኢና ባዕልና ወዲቕና ተባሪርና ከዓ ሓደ ሰብ ኣባሪርና ንሕና ወዲቕና ኣምላኽ ከዓ ኣባሪርና ኣዳም ካብ ገነት ውፃእ ምባሉ መቕጻዕቲ እዩ ሓራይ ኣዳም ካብ ገነት ምስ ተባረረ ንሕና ኣብ ገነት ተሪፍና ዲና ሙሱ ኢና ተባሪርና ኣይኮነን እንዲ ኩላትና ካብ ገነት ወፃኢና ተወሊድና ብሰሪ ኣዳም ስለዚ ኸ ኩላትና ክንውለድ ከለና ከም ናይ ኣዳም ኩነታ ውድቀት ኢና ተወሊድና ካብ ዘለኣለማዊ ህይወት ወዲቕና ካብ ጸጋ ገነት ተባሪርና ምኽንያት ብቕንእታተመን ትእዛዛትካ ጥሒስና ምስ ኣዳም እንታይ ያራኽበና ኣብ ኣዳም ስለ ዝነበርና እዚ እምበኣር ሓድነት ፍጥረት ሰብ ተባሂሉ ይጽዋዕ
كلاتنا أب آدم نيرنا أملاخ ملكو عزوصدنا جيرو خفترنا مسمخرة كلاتنا أب آدم كم نولي جيرو سلازي خاوي مستقاقي بحاتياتو تلخيفنا مسود سيئتون مغطعتوني سلازي خاواري باولوس أبرومي معرف حموش تفقد عسر تغلته أزيو أقداسي تشمددو زقباوكم تقصص فيرولو بسر حد سبأي حاتياتنا بعالم زاتوه بحاتياتون موت كلاتهم سلز بدلو دما موت ناب كل سب حلفه ناب كل سب حليفو رومي حموشتا عسر تخلته بسر حد سبأي ماني أدام حاتياتنا بعالم آتوه عالم كبل كله نماني نفترة سب بحاتياتون موت مبالغة نايت فرام ملكتي كلاتهم سلز بدلو دما موت ناب كل سب حلفه يبل كلاتهم سلز بدلو تبل حارة كلتا ترقمي زلوا حادة أدام مسحاتة كلاتنا أبو حتى أنا كالاي ترقمكا كلاتنا نقاقا مخناي اتي قداماي ترقم جن زيادة نبتخكل النت زقرابي مقنياتو نتا تغسي بحلف جيرو يقريب وازلو كلاتهم سلز بدلو كدمي مولادنا مالتي والكاو حاتياتنا نمتكاس انتزنا براب كندي كلاتهم سلز بدلو مبال كلاتهم سلز بدلو مبالا نيرو كل سب سلز قاقا أدم ترى يكونن يغون دا أمبر أدم مستقاقي كلنا تقاقينا ترى رادينا دو حاري أبزو وطئيتها لو مقطعت ونالو اتو وطئيت حاتيات حديرنا كم أون مبس بس حديرنا مخاني مقطعت خافر موتي كابا مستبلع موت كتموتي خاخبل كله حقيو كابا مستبلع موت كتموتيخا قال سبات كام فريراه جيرم زوزدوالو مصحف يخون هواريا باولوس كمون أتناتيوس هواريا حقي مخانيم تزاريبهم زلو حقي سيمافورو انت تحيسكا مقطع تختوص ديخا ازي مفراه يكونن مستي سيمافورو كاميرا تقاتيمو سلازولو تمخنيلو أبنات يبلكان تليفون دا تزاربك مكينة خزور كل خاص الوسيدهم أم موبايل كهم سدلك أنا يوعلكون كتب لا يتخني خحكي سلازي مقطعت له إذن حق ترافيك مفرة هيكون انتاي دا سرعاتي نمنتاي عملا خزي حقين أدام مقاميت له قدس كيرلوس كملس كله أدام أنس غزاني زئزاني يبلين كي بليبل برقص حالك أفترتاتي خي يخون دا أمبر أبلع اليوم شومك خا أبو خاي سلاز خبزة قرب كي تبلع حادة تخلي كام مبلع كل كاني بلا بقداسي إتا تخلي حماق سلاز خونتها يكونتن أملاخنا حماقنا قراي فترني سمينا بران انتاي دا أنا أدام فتاري ألوكا خيت الزنقعيلو كفلتو سلاز دلي نمز خاري أدام تأزاز مستحاسقن باتري نزت أحسي ما قطعت له وتصيتون له من تزخا كريستوس كد حننا مسمڅه كاب تحتيات زسعبو وتصيتن حتياتن بعلو كحوينا نبرو كم اون نتي مقطعتي برؤسو كوزدو نبرو اب كندن احنا نوزدو نسو كوزدو نبرو ازين رؤسو موسى تبجاونت تباهيلي زوا بجا مالت اب كندانا ممات مالتي اب قداسينا موت اب قدمي مقدي دحنتنا مسقومه بتي ابانا زلو فقري نابو خط حلفته وندابنا نصليو صلوت الله نمنتاي جن موت اب قدمي مقدي دحنتنا قيمه مصحف قدس انتاي يبل بزي مفساس دمون يقريتا ايكونن حراي املاخنا ادم سلازفقرو كموت وين سلازي دليو اب كندو من كموت يخيل املاخ يقرا خبلو يخيل نيريز بالمسمس ايكالني بزي مفساس دم يقرن تيللو املاخ خاوي حقي الله قاصي خون ناملاخ زي بقع قبري مستحات عصبحاتي اتموس زخنه بقد يموت كللو ادم ويكال اب كندو كموت بقد له
እቲ ፍርዲ ኣብ ኣዳም ጥራይ ኣይኮነን ኣብ ኣዳምን ኩሎም ዘርኡን እዩ ብመሰረት ኣሃዳዊ ፍጥረት ሰብ ኩሉ ሰብ ኣብ ኣዳም ስለዘሎ ኩሉ ሰብ እውን ፍርዲ ሞት ተፈሪድዎ ስለዘሎ ሓደ ሰብ ኣብ ክንዲ ኩሉ ሰብ ክመውት ኣለዎ ናይ ኩሉ ሰብ ሓጢኣት ክፀውር ዝኽእል ብዘካ ወዲ ኣምላኽ ካሊ የለን ንሱ ጥራይ ክፀሮ ዝኽእል ነቢ ይኹን መልኣኽ ወይ ኣቦታት ንናይ ኩሉ ሰብ ሓጢኣት ክፀውር ዝኽእል የለን ይኹን ዳ እምበር ወዲ ኣምላኽ ሞዋት ይኮነን ስለዚ ክመውት ዝኽእል ስጋ ልክዕ ከም ዝናትና ካብ ባህርና ካብ ድንግል ማርያም ወሲዱ መታን ብኡ ኣቢሉ ኣብ ክንዲ ኩላትና ንሞት ክትጥዕም ወይ ከዓ ኣብ ክንዲ ኩላትና በጃ ክኸውን እዚ ኩሉ ዝብሎ ዘለኹ ቃላት ናይ ቅዱስ አትናቴዎስ ሐዋርያ ኮይኑ ኣብታ ስግው ቃል ትብል መጽሓፍ ኣሎ ብኡ ኣቢሉ ኣብ ክንዲ ኩሉ ብምማት ንሞት መታን ክትጥዕም ክመውት ዝኽእል ስጋ ወሲዱ መሰረታዊ ዕላማ ተሰጋውነት ንሞት መታን ክትጥዕም ኣብ ናይ ሰዓት 9 ጸሎት ኣብ ታሻይቲ ሰዓት ምእንታና ምእንታ ሓጣን ንሞት ብስጋኻ ዝጣዓምካ እንዳበልና ኢና ንጽሊ እዚ እንደኾነ መታን ክንድሕን ካልእ ነገራት ዝገበረና ነገር ኣሎ ምክንያቱ ከምቲ ዝበልናዮ ተሰጋውነት ፍርድን ሕውየትን ዝሽፍን ስለዚ እንታይ ገይሩ መጀመርያ ክምህረና ነይርዎ ንሱ ሕያዋይ መምህር ኣይኮነን ዲ ኒቆዲሞስ መጺኡ ንስኻ መምህር ኮንካ ካብ ኣምላኽ ከም ዝመጻእካ ንፈልጠና ኢልዎ እዩ ኣይኮነን ዲ ክርስቶስ ድማ ንስኻ መምህርን ጎይታን ትብሉን ኣለኹም ኣነ ኸምኡ እሞ ጽቡቕ በልኩም ኢልዎም ስለዚ ክምህረና መጺኡ መታን ኣተሓሳስባና ክልውጦ ነቲ ናይ መጀመርያ ጸገም ብትምህርቲ ከስተኻኽሎ ነይርዎ ክርስቶስ ዝሃበና ኣገዳሲ ትምህርቲ እንታይ ሕጂ ኣስተውዕሉ ስብከትና ክንጅምር ከለና እንታይ ኢልኩም ነይረ ሰብ ብዘይካ ኣምላኽ ኩሉ ፈሊጡ ነይሩ ስለዚ ኸኣና ኣቦ ከፍልጥና መጺኡ እዚ ኣገዳሲ ነገር እዩ ንኣቦ ንፈልጦ ይነበርናን ሰብ ስሒቲ ነይሩ ገለ ንብዕራ የምልኽ ገለ ንዕንቁርዕ ገለ ንፈለግ ገለ ንፀሓይ የምልኽ ነይሩ ደቂ እስራኤል ከይተረፉ ንኣቦ ክፈልጦ ይከኣሉን ስለዚ ኸኣ ክርስቶስ ኣብቲ ናይ ስቓይ መዓልቱ ንኣቦ እንታይ ኢልዎ ስምካ ንሰባት ገለጽ ኩሎም ነዞም ካብ ዓለም ዝሃብካ ንሰባት ስምካ ገለጽ ኩሎም ገናውን ከፍልጦም እዩ ከምኡውን መንፈስ ቅዱስ ክሰደኩም እየ ንሱ ኩሉ ክምህረኩም ዝነገርኩኹም ዘበለውን ክዘክረኩም ኢሉ ስለዚ ምሂሩና እዩ ኣእሙሮና ስለ ዝመለሰና ንኣቦ ፈሊጥናዮ ከምኡውን ንወድን መንፈስ ቅዱስ ፈሊጥና ኣምላኽ ኣእምሮ ዘለና ገይሩ ምፍጣሩ መታን ክንፈልጦ እዩ ንሕና ግን ኩሉ ፈሊጥና ብዘይካ ንኣምላኽ ክርስቶስ ምስ መጸ ግን ንኣቦ ኣፍሊጡና በዚ ኸኣ እቲ ቀዳማይ ሽግር ተፈቲሑ ብድሕሪኡ ተሰሪዑ ዝመጽእ ኸኣ ምምልላስ ምሂርና ኣብ ክንዲ ኣምላኽ ኣብ ሰማይ ኮይኑ ከምቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦኹም ቅዱስ ዝኾነ ንስኻትኩም ቅዱሳን ኩኑ ከም ዝግበሩ ከምቲ ኣይትግበሩ ዝብል ከምቲ ዘይርዳእ ህፃን ንኸውን ጎይታ እቲ ዝሓሸ ኣነ ካብ ዙፋን ወሪደ ግብራዊ ኣብነት ከሪአኩም ይሕይሽ ኢሉ ስለዚ ኸኣዩ ኣሰሩ መታን ክንስዕብ ንኹሉ ይፍጽሞ ነይሩ ኣነ ለዋሄ ልበይ እውን ትሑት እሞ ካባይ ተመሃሩ ኢሉ ኩሉ እቲ ዝበልኩሞ ቁኑዕ እዩ ግና ኸኣነ እቲ ኣገዳሲ ትምህርቲ ኢለ ሓቲተኩም ንኣቦ ምስ ኣፍለጠና ኩሉ ደግነት ኣርኢና ትሕትና በጃ ምዃን ጾር ሓርሕድ ምጻር ንኻልኦት ምፍቃርን ኩሉ ክርስቶስ ብግብሪ ኣርኢና እዩ ንኣምላኽ ካብ ምፍላጥ ጠፊና ስለ ዝነበርና ዳግማይ ኣእምሮና መሊሱና ከምቲ ግቡእ እቲ ካልእ ዘጥፋእናዮ ዝተረፈ ነገራት ክመልሰና ነይርዎ ይኹን ዳ እምበር ኣብ መንጎናን ኣብ መንጎ ዞም ተሪፎም ዘለዉ ዘይረኸብናዮም ነገራት ከልካል ኮይኑ ጋሪድና ዝነበረ ፍርዲ ሞት እዩ ከምቲ ኣቐዲምና ዝበልናዮ ብትምህርቲ ጀሚሩ ምክንያቱ ቅድሚ ምስቃሉ ብግዲ ክምህረና ነይርዎ ነቲ ዝተረፈ ነገራት ከዓ ብመስቀል ሂብና ኣብ መስቀል ክስቀል ከሎ ፍርዲ ሞት ነይርዎ ድዩ ክርስቶስ ፍርዲ ሞት ነይርዎ ድዩ ሓራይ ንምንታይ ኣይነበሮን ወላ ሓንቲ ይበደለን እሞ መን ዳኣሉ በዲሉ ስለዚ ተሓጢአት ናትና ዲናቱ ሞት ከናትና ዲናቱ ግና መን ይተጻዒኑ እምባር እዚ ተበጃውነት ንሱ ሓጢአትና ጺሩ ሞትና ኸኣ ሞይቱ ነትናትና ወሲዱ ነትናቱ ይሂቡና
ኣብ መስቀል ምማቱ ንኹሉ ሰብ ምብጃዊ ነይሩ። ንሰብ ተበጅዎ ኣብ ክንዲ ኩሉ ተበጅዩ ኣብ ክንዲ ኩሉ ርእሱ በጃ ሂቡ ኣብ ቅዳሴ ክተረፈ ንጽልዮ ኢና ርእሱ ንሞት ሃበ ንብል ኣብ መወዳእታ ቅዱስ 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 ኣብ ትብል ክፍሊ መታን ክብጀወና ርእሱ ንሞት ሃበ እንዳበልና ኢና ንጽሊ ሞት ክበልዓና ከም ዝደለየ ኣራዊት ነይሩ ንሱ ግን ርእሱ ብምሃብ ንዓይ ብልዓኒ ኢልዎ መታን ክብጀወና እዩ መታን ክብጀወና ነቲ ገዚእና ዝነበረ ሞት ርእሱ ሃበ በእዳው ሒዝና ነበረ ኩላትና ሓደጋን ጸለሊልና ስለ ዝነበረ ክርስቶስ እቲ ቅዱስ መጺኡ ንዓቶም ሕደጎም ኣነ ክሞቴ ኢልዎ ክርስቶስ ክሕዝዎ ከለዉ ከይተረፈኾም ኢሉ እዩ ንመን ደልዩኹም ንየሱስ ናዝራዊ በቃ ንዓቶም ሕደጎም ንዓይ ውሰዱን ኢልዎም ኣነ ደኣ መውት እምበር ኩሉ ሰብሲ ኣይመውትን ክብለና ዝደለየ ይመስል ሊቀ ካህናት ከይተረፈ ብዘይፍላጥ ኩሉ ህዝቢ ካብ ዝጠፍእ ሓደ ሰብኣይ በጃ ህዝቢ እንተሞተ ይሕሸና ኢሉ ተነቢ ዮሃንስ ወንጌላዊ በታ ዓመት ሊቀ ካህናት ስለ ዝነበረ እምበር ተረዲኡ ከምዘይበለ ነጊርና ኣሎ ምክንያቱ ክርስቶስ ምእንቶም ጥራይ ዘይኮነስ ምእንቲ ኩሉ ዓለም እዩ ዝሞተ ስለዚ ናይ ክርስቶስ ሞት ናይ ኩላህና በጃ እዩ መታን ክብጀወና ነቲ ገዚእና ዝነበረ ሞት ርእሱ ሂቡ ሓራይ ሞት ንክርስቶስ ስዒርዎ ድዩ ስዒርዎ ድዩ ሰዕሮን ኣይሰዕረን ምባልኩም ግን ክርስቶስ ኣይሞተን ዘስምዕ ከይከውን ሞይቱስ ንሞት ስዒሩ ኸኣ ተንስኡ ኣይኮነን ድዩ ስለዚ ኸ ብርግጽ ሞት ንክርስቶስ ስዒርዎ እዩ ግና ክርስቶስ ተሳዒሩ ኣይተረፈን ሞት ንክርስቶስ ክስዕሮ ከሎ ካብኡ ዝሕይል ስለ ዝኾነ ኣይኮነን እንታይ ደኣ ክርስቶስ ንሞት ርእሱ ኣሕሊፉ ስለ ዝሃበ እዩ ስለዚ ኸ ኩሉ ሰዓብ ኣብ ናይ ቤተ ክርስቲያን ዜማ እንታይ ኢና ንብል ስለዚ ኸ ብድሌቱን ብስምረት ኣቦኡን መንፈስ ቅዱስን መጺኡ ኣድሒኑና ክርስቶስ ክመውት እንተዘይደሊ ነይሩ ኒኩለር እውን እንተ ዝትኰስ ኣይምሳዕሮን ነይሩ ኣይሁድ ክንሳዕ ክቐትልዎ ፈቲኖም እዮም ግን ግዚኡ ይነበረን ብፈቓዶም ኣይነበረን ብጃ ኸሕልፋ ስልጣን ኣሎኒ መሊሰ ክወስዳውን ስልጣን ኣሎኒ ሓደ እዋን ናብ ጫፍ ጎቦ ወሲዶም ከጽድፍዎ ምስ ደለዩ ካብኦም ተሰዊሩ ሓንሳእ እውን ብዳርባ እምኒ ክሳሃልዎ ምስ ሓሰቡ ክሕዝዎ ይከኣሉን ሄሮዶስ ክቐትሎም ምስ ደለየ ንኹሎም ህፃናት ምስ ቀተለ ንሱ ጥራይ በይን ተሪፉ ክስዕርዎ ይከኣሉን ይኹን ዳ እምበር ግዚኡ ምስ ኣኸለ እዚኣ ግና ግዚኹምን ስልጣን ጸልማት ኢና ኢልዎም ምእንቲ እዛ ሰዓት እዚኣ እየ ዝመጻኹ ምእንቲ እዛ ሰዓት ምእንቲ እዚ ሞት እዚ ክመውት እየ ዝመጻኹ ኣብቲ ንሱ ዝመረጾ ስፍራ ኣብቲ ኣቦታትና ኣብርሃምን ይስሓቅን መስዋዕቲ ንእግዚኣብሔር ዘቕርቡሉ ኣብቲ ንሱ ዝመረጾ ሰዓትን ዝመረጾ ኣገባብን ኮይኑ ከመይሲ ብፈቓዱ ዝነበረ ንሱ ካብ ሞት ይሕይል ካብ መሰረቱ መዋት ይኮነን ግናኸ ክመውት ዝኽእል ስጋ ይወሲዱ እዚ ክመውት ዝኽእል ስጋ ዝወሰደ ከምቲ ግቡእ ክመውት ኣይግብኦን እዩ ስለዘይ ሓጠ ኣዳማዊ ሓጢኣት ኣይወረሰን ሓጢኣት ኣይፈጸመን ከምኡውን ኣብ ኣፉ ዓመፃ ኣይተረኽበን ንምንታይ ይመውት እዚ ሞት ናትና እዩ ነይሩ ንሱ ግና ኣብ ክንዳና ወሲድዎ እዚ ኩሉ ኣብቲ ዘደንቕ ምዕራፍ ብዛዕባ ስቅያት ክርስቶስ ዝዛረብ ኣብ ትንቢት ኢሳይያስ ኣሎ ንሕና ግና ከም ተወቕዐን ብእግዚኣብሔር ከም ተቐዝፈን ከም እተዋረድ ነጌርና ቋጸርናዮ ንሱ ግና ብሰር ኣበሳና ድማ ንሕና ሰላም ምእንቲ ንሕና እውን ብስምብራቱ ሓወና ኣይኮነን ድዩ እቲ ቀዳማይ ክስገር ዘለዎ ዓቐበት ብግዲ ክፍጸም ዘለዎ ፍርዲ ሞት ኣሎ ብድሕሪኡ ንረዳእ ኮይኑ ኸ እቲ ፍርዲ ብርእሱ ጽዒንዎ ግናኸ ከምቲ ዝበልናዮ ቅድሚ ኣብ መስቀል ምስቃሉ እንዳኾለለ ይምህረና ነይሩ እቲ ዝምህሮ ዝነበረ ትምህርቲ ድሒሩ ዝበቁል ዘርኢ ዘርኢ ከም ዘሎ ርግጸኛ እዩ ነይሩ ከመይሲ እዋን ስቕለት ምስ መጸ ኩሎም እቶም ዘፍቅርዎን ኣብ ትሕቲኡ ዝመሃሩ ዝነበሩ ሃዲሞም እዮም ስቆሎ እውን ኢሎም እቶም ብፍሉይ ዝምህሮም ዝነበረ ደቀ መዛሙርቱ ከይተረፈ ሃዲሞም ጎይታ ግን እቲ ሽዑ ዝዘርኦ ዝነበረ ዘርኢ ድሒሩ ከም ዝበቁል ይፈልጥ ነይሩ ምክንያቱ መጀመርያ ብግዲ ክስቀል ነይርዎ ጎይታ ኣብ ምድሪ ይመላለሰሉ ኣብ ዝነበረ እዋን ገለ ግሪኻውያን መጺኦም ንኢየሱስ ክንሪኦ ንደሊ ኣለና ኢሎሞ ንፊልጶስ ሓቲቶሞ ነይሮም ፊልጶስ ንእንድርያስ እንድርያስ ንክርስቶስ ነጊርዎ ስለዚ ደቀ መዛሙርቱ ብፍሉይ ንኢየሱስ ክሪኡ ግሪኻውያን ምስ መጹ ኣዝዮም ተሓጒሶም እዮም
ክርስቶስ ግን ፍረስርናይ ናብ ምድሪ እንተ ዘይወደቐትን ዘይሞተትን በይናየት ትነብር እንተ ሞተት ግና ብዙሕ ፍረ ትፈሪ ኢልዎም ብዛዕባ ስመይ ምንጋር ድሕሪ ስቕሊ ጥራይ ዘርባሕኒ ማለት እዩ ምኽንያቱ ጽልእ ኣሎ ከልካል ኣሎ ኣብ ቅዳሴና ነቲ ናይ ጥንቲ ጽልኢ ኣፍረስካዮ ነቲ ማእከላይ ከልካሊ ሓደሽ ኣበልካዮ ኢና ንብል እዚ ኩሉ ብምንታይ እዩ ብመስቀል ስለዚ ኣብ መስቀል እቲ ኣንጻር ሰብ ዝነበረ ፍርዲ ሞት ተፈጺሙ ስለዚ ከዓ እቲ ፍርዲ ስለ ዝተፈጸመ ናጻ ተባሂድና ይኹን ደኣ እምበር ቅድሚ መስቀል ሞይቶም ዝነበሩ ኣብ ማእሰርቲ ኮይኖም እዮም ዝጽበይዎ ነይሮም ኣብ ሲኦል ኣብ መስቀል ዕዳ ምስ ከፈለ መጀመርያ ዝገበሮ ሓራ ናይ ምውፃእ መስርሕ ብስልጣኑ ነቶም ኣብ ሲኦል ዝነበሩ ምውፃእ ነይሩ ንምንታይ ምኽንያቱ እቲ ዋጋ ተኸፊሉ እዩ ብዋጋ ኢኹም ተዓዲኩም ካብ ምውታት ተንሲኡ ከዓ ምስ ደቀ መዛሙርቱ 4 መዓልቲ ጸኒሑ እዘን 4 መዓልቲ እዚአን ኣገደስቲየን ነይረን ከመይ ሲኒ 3 ዓመት ዝዘርኦ ክዓጽድ ስለ ዝጀመረ ብዛዕባ መንግስቲ ኣምላኽ ክዛረቦምን ቤተ ክርስቲያን ክምስርትን ሓላፍነትን ክትሕዞምን ጀሚሩ ዕያውተይ ኣብልዑ ኣባጊዕ ይጓስዩ ኣጥምቕዎም ኩሉ ዝኣዘዝኩኹም ዘበለ መሃርዎም ቤተ ክርስቲያን ምምስራትን ቅርጺ ምትሓዝን ጀሚሩ ንምንታይ ግን ጎይታ ቤተ ክርስቲያን ትምስርት ኣለኻ ንኹሉ ሰብ ኣብ ሓደ ስጋ ንምዕካብ ከምቲ ልዕል ኢልና ጠቒስና ዝነበርና ሓድነት ዘለዎ ብዙሕነት መታን ክህሉ ኣብ ቤተ ክርስቲያን ጽገና ክገብር ጀሚሩ ነፍሲ ወከፍ ሰብ ኣብ ሓደ ሰብነት ኣምጺዎ እዚ ሰብነት ናይ ኣዳም ሰብነት ዲ ወይስ ናይ ክርስቶስ ሰብነት ከምቲ ግቡእ ናይ ኣዳም ሰብነት ክኸውን ነይሩ ኣዳም ግን ተባላሽ እዩ ስለዚ ኸኣ ክርስቶስ ዝመጽእ ሓድሽ ኣዳም ወይ ካልኣይ ኣዳም ተባሂሉ ይጽዋዕ ድሕሪ ኣብ ኣዳም ምብልሻውና ክርስቶስ ኣብ ሰብነቱ ኣኪብና ከምቲ ዝበልናዮ ነቲ ዕዳ ስለ ዝኸፈሎ ፍርዳዊ ሸነኹ መዕለቢ ገይሩሉ ብድሕሪኡ ብዛዕባ ኣቦ ይምህሮም ነይሩ ገና እውን ከፍልጦም እየ ስለ ዝበለ ገና ንምሃሮ እውን ኣሎ ካብኡ ቀጺሉ ኣብ ቤተ ክርስቲያን ኣኪቡ ንኹሉ እቲ ዘጥፋእናዮ ክመልሰልና ጀሚሩ ኣዳም ብመልክዕ ኣምላኽ ምስ ተፈጥረ ወዲ ኣምላኽ እዩ ነይሩ ይኹን ደኣ እምበር ከምቲ ዝጠፍአ ውሉድ ኣጥፊዎ ክርስቶስ ከዓ ዳግማይ ብምንታይ መሊስና ብጥምቀት ኣይኮነን ድዩ ብጸጋ ውሉድነት መሊስና ብጥምቀት ኣቢልና ውሉድ ኣምላኽ ንኸውን ሓራይ ጥበብ ቅድስና ፍልጠት ኩሉ እቲ ኣብ ትሕቲ ብልሓት ዝጥርነፍ ክመልሰና ፈተወ መንፈስ ባና ክሓድር ሂቡና ንሱ ይምህርና ጠቢባን ይገብረና ይቕድሰና ሕልናና ይገንሓና ገበና የፍልጠና ብደግነት ክንመላለስ ይገብረና መምህርና ቅዱስ ሐዋርያ ጳውሎስ ኣብ ዝተፈላለየ ስፍራ ዝመሃሮ እንተ ኣስተንቲናዮ ዮሐንስ እውን ኣብ መወዳእታ ምዕራፍ ጠቒስዎ ኣሎ መምላስና መልክዑ ከም ነንጸባርቂ ዝገብረና ብኸመይ ጳውሎስ ኣብ መልእኽቲ ሮሜ ነቶም ቀደም ዝፈለጦም ንሱ ንብዙሓት ኣሕዋትሲ በኽሮም ምእንቲ ክኸውን ንምስሊ ወዱ ክመስሉ ቀደም መደቦም ይብል ንክርስቶስ ክንመስል ዳግማይ ክመልሰና ደሊ እዚ ዝፍልመሉ ከዓ ኣብ ጥምቀት እዩ ኣብ ጥምቀት መልክዕ ኣምላኽ ከም እንደገና ኣባና ይሰኣል ተጠሚቕና ምስ ወፃና ብሩህ ኣእምሮ ዘለና ብናይ ጸጋ ውሉድነት ውሉድ ኣምላኽ ንኸውን ኣብ ሰብነት ክርስቶስ ኣካል ንኸውን ቀጻሊ ዝዓቢ ፍልጠት ኣምላኽ ይህልወና ብመገዲ ቤት ትምህርቲ ሰንበት ጉባኤታት ማለት እዩ ካብ መዓልቲ ጥምቀትና ኣትሒዙ ክሳብ መዓልቲ ሞትና መንፈስ ቅዱስ ኣባና ኮይኑ ናብ ምስሊ ክርስቶስ እዩ ዘዕብየና ሕጂ እውን መምህርና ሐዋርያ ጳውሎስ ከም ካብ መንፈስ ጎይታ ካብ ክብሪ ናብቲ ምስሊ ኣርኣዩ ንለወጥ ይብል እንዳለወጥና ይመጽእ በመጀመርያ መልክዕ መተን ክንከውን ሓሪድና ብድሕሪኡ መንፈስ ቅዱስ ክሳዕ ናብ ሰማይ ንግዕዝ ነቲ ዝተረፈ ዕማም ይውድኦ ይኹን ደኣ እምበር በዚ ጥራይ ኣይብቅዕን እዩ ኣብ ካልኣይ ምምጻእ ክርስቶስ ከምቲ መምህርና ዮሐንስ ኣብ ቀዳማይ መልእኽቱ ኣቱም ፍቑራተይ ሕጂ ውሉድ ኣምላኽ ኢና እንታይ ከም እንኸውን ከዓ ገና ኣይተገልጸን ንሱ ምስ ዝግለጽ ግና ከምታ ዘለዋ ክንሪኦ ኢና እሞ ንኡ ከም እንመስል ንፈልጥ ኣሎና ዝበሎ ድላይ ኣምላኽ ክፍጸም እዩ ኣስተውዕሉ እቲ መስርሕ ነዊሕ እዩ ጎይታ ካብ መዓልቲ ጥምቀታት ሒዙ እዩ ዝሰርሐና
برقص كابسب نبسب يفلالي قلتيفو قبر ملس زهبن زدونجن زهدم سلازولو اب قاليو مثل املاح بقلتف زنس ابارق قالو قاليو خا تقلالا املاح زي مثل قالو ولوكا انت تتمك بسري مرحاقون حاتياتون نقويتا ممثالي كالن سلازي كلاتنا خدموتنا معلت التنسايقنا مخر املاح ملقات كهلو وي كنتنسي كلنا بحدش ملكع نكروسوس مسيرنا اينا خنتنسي كم زلو وصلا نريو نعوك المسلوينا اب تنسي انتايو كقاتم هاورا باوروس اب قدامي قرنطس معرف 15 سفيرو اللو بدخام تزاريو بحيل غتنسيو بوردت يزرع بخبري تنسي بزحلف يزرع زياد ماينا مودة نقبلا بزي حلف نتنسي نفساوي سغا يزرع منفساوي سغا خا يتنسي سلازي ابزال عالماو نزي حلف سغا ينخنوسد زال عالماو كبر كنقبلينا اتي اب كروسوس نبرخا بملعتا بارخ قلصي برقص كوخوب كاب كوخوب يفلي يخون دا أنبر كلاتنا أب سماي دقنا زمل أنا سبات لكع كم كرسوس ينان كون ناي personality ملكعو أبانا كنت أبارقن كسألني أم مدري خلنا كفيلاوي أب سماي قنا بملآتي إذا ملآتي زون كفيلاوي كخون مغنياتو أملخ بينو ترايو عبيز زيد ليو مولو أسلا زخونه ممهرنا باولوس نزي مدحن سجانا يلي يزتوا مسائل ولدنتنا مالت مدحن سجانا تتصبنا يبل جنا نتصبي نجرا له مالتي مالي سون كم تمثلت مريتاوي زلبسنا أدا مالتيو مثلت سامع ودماغ نلبسينا ناي كروسوس مالتي بدحري قتيلو كروسوس انتايو كجبر نتي كبر سجاو من تخمسل نتناي ورد سجانا كلوت أيبل من تزخا حدا أقداس النجار كن ملكت نخيل نسود ما كروسوس جا كاب نقل مريم سوسدة بزيكا بحاتيات بخلون عنا مسيلي كله كنبل كلنا تأميو تساقيو دخيمو دكيسو تقطعو نفسي كسعموت حزينة ليلو لكع كمان ينيرو بخلو تخافيل الناي أبتي زيو كاس دخام سبات كي ترفا تساتيفي انتاي مالتو زيو كاس دخام سبات نابنت حدا خاباختكم انت تأميلو زحميو سبيلن نكوي بلع كان حج خاصة عتكلتو خوينو سلازولو تأميخا ازي حاتيات وي زوقس قدا يكونن كرستوس وانت أمي قال سبكا تخاس متسي ولو نبل ماني فلت ليتي ايدك اسنك خوني خيلي ماني فلت كالسنا حديرو يخون دخمات يقناخ زوقسو يكونن كرستوس وني دقس نيري اتا مركب نابزن نابتن كتبل دمت معبل هو بلا خلو دقسي نيرو كاب دخام ستلعله كاب مود دحري متنسوغن زدخمتات نيرو دي سلازي خا نحنا ونكومو ينا نكون ام مدرك سعزلنا دخمت اللونا قناخه زي قصنا كخون اللو كمي مالوتي زي بسرت اميت نخسعر كقددني قبون تميت جيجاي كونن عندي حرس عيرا قن نتميت تجازي اللوخ مالتي تمي جيجاي كونن يخون دامبر بسر تمي سعر انت خوينه مسعرتي وخطر حكاين دي سلازي خا كرسوس بزي وقس نقرات كي تسنفه كسعر كإيلي مستنسى اقنا سقاو بعلو از دخمتات زي بولو حدش بهر وسيدو أبوتات نزك استاد كقولت وخلو كرسوس نسقاو أملاح غيروا يبلو يخون دا أمبر أملاح غيروا كنبل كلنا ملوكت تلويت يكوننا نبل زلنا مخنياتو ملوكت مسقا كواهات كله بزي متحواس بزي مدبلاغينا نبل سقاو كم زلو ويزلو كساب حج قنا خناي كبر باري وسيدو نحنا نبعلنا نزناي كبر بحري أبزال ألماوي هيوات كنرخبينا نسخم أمالختيخم كم زبالو هاوارع يخون دا أمبر مالت بحرنا ناب أملاخي لغوت مالت أيكون انتاي دا سباتي ناخن كون جن أب سماي بحرنا أتي كام مجمرة كنكونس دلينا زنبرة نسخة بزي بالشونا بزي حاتيات زال ألماو حاقوس أبحوخ في بحث قدسان من باري سجانا كبور نزال ألم بزي بالشونا زنبر كوينو دخام يخون دليت تميت
ጽምኢ ፈተነ ሕማም ስቃይ ዝኾነ ካብቲ ሕጂ ንሓልፎ ዘለና ዘይብሉ ማለት እዩ ስለዚ ብጽቡቕ መልክዕ ፈጢሩና ብድሕሪኡ ሓጢያት ኣባላሽዎ ጎይታ ኸኣ መጺኡ ዳግማይ መሊሱልና ኩሉ እቲ ኣብ ኣዳም ዘጥፋእናዮ ኣብ ክርስቶስ ዳግማይ መሊስናዮ ፍልጠት ሃሊና ዕዳና ተኸፊሉ ናብ ውልድነት መሊሱና ናብ ቅድስና መሊሱና ኣብ ሰብነቱ ኣካላት ክንከውን ኣብቂዕና ንኹላትና ኣኪቡ ኸኣ ኣብ ሓደ ሰብነት ማለት ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ሰብነት ክርስቶስ ኣኪብና ብዙሕ ፍልሊ ይሃልወና ብዘይገድስ ኩላትና ኣካላት ኣብ ሓንቲ ቤተ ክርስቲያን ኢና ነፍሲ ወከፍና ኣብ ሰብነቱ ኣካላት ኢና ልክዕ ከምቲ ኣጻብዕቲ ካብተን ካልኦት ኣጻብዕቲ ዝፍለያ ስርዓት እስትንፋሰይ ካብ ስርዓት ምሕቃቕ ዝፍለ ብዙሕ ኣካላት ግና ሓደ ሰብነት ኣሎ እዛ ከምቲ ግቡእ ኣብ ኣዳም ክህሉ ዝግብኦ ኣብ ክርስቶስ ተፈጸመ ሓደ ኣሃዳዊ ፍጥረት ሰብ ንምብጻሕ እዩ እቲ ኣብዚ መስመር ዝጓዓዝ ድሕነቱ ክጭብጥ እዩ እዚ ኸኣ ሽሕ እኳ ክርስቶስ ተፈጸመ እንተበለ መምህርና ጳውሎስ ግን ኣብ መልእኽቱ ናብ ሰብ ፊልጵ ብፍርሃትን ራዕድን ንምድሓንኩም ፈጽሙ ኢሉ ኣሎ ፈጽሙ ማለት በቲ ክርስቶስ ዝሓንጸጾ መገዲ ተመላለሱ ማለት እዩ መታ ምኽሪ ድሕነት ኣባና ክፍጸም ንኣምላኽና ዘለኣለማዊ ክብሪ ይኹን ኣሜን ካብ ብዘይ እግዚአብሔር በህይወት ምንባር ምስ እግዚአብሔር ኮንካ መሟት ይሕሽ